السلام علیکم، میں مشتاق حسین، یوٹیوب چینل دے پئے ٹائم پاس لوگ۔ ایں ٹائم لیہ شوگر مل دے وچ موجود ہیسے۔ سامݨے تہاکوں نظر آندے پوسن، اٹھ لݙے کھڑن۔ کئی لوگ ٻدھائی ٻیٹھن، انتظار وچ ٻیٹھن تھئے۔ سامݨے تہاکوں نظر آندے پوسن یکے اٹھ۔ سٹارٹ کرینے ہیں۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی خاص تھیوݨ والی ہے۔ ٹریکٹر لائن دے وچ کھڑے، ہر کوئی اپݨے انتظار وچ ٻیٹھا رہندے۔ کئی ڈرائیور روٹی شوٹی کھاوݨ ڳئے ودن، روٹی کھا کے آسن تے انہاں دے نمبر ہی آئے کھڑے ہوسن۔ اے اٹھ ٻدھے ہوئے کھڑن تھئے، کئی پروں جتے کھڑن، کئی پہنچ ڳئن ݙونگے دے اتے۔ ساݙی ویڈیو اڄ اینڈ توݨی ݙکھائے۔ اساں کݙاہیں نہیں تہاکوں اڳے آکھا بھئی ساݙی ویڈیو اینڈ توݨی ݙکھائے۔ اڄ تہاکوں ݙکھینے ہیں کہ مل کتھوں، یعنی کہ ڳنا کیڑھے حساب نال کھاندی پئی ہے تے کیویں جیک تے ٹرالیاں لڳدیاں پئن، ریڑھے کیویں جیک تے لڳدے پئن۔ اے جیڑھے اٹھ ریڑھے ہن، انہاں کوں تاں بندے لہین ہن، اے کونی جیک دے اتے لڳدے۔ اتھاں عوام ٻیٹھی ہے تھئی تے ہݨ اٹھاں شٹھاں کوں اپݨا گھاہ شاہ گھتی پئن، ٹوکا شوکا جیڑھا ہے پیا او گھتی پئن، انتظار اچ ٻیٹھی ہے تھئی کس ٹائم ساݙا نمبر دی شروعات ہوسی۔ ڄٹاں حضرات کوں اعلان ہے، کیونکہ لیہ مل دے اتے ڳنا ݙیو جو صحیح معنی پیمنٹ ہی صحیح ݙیندن، ڳنا ہی صحیح گھندن، کوئی ٹینشن والی ڳالھ کائنی، نہ کوئی پیمنٹ دی، نہ کوئی ڳالھ، نہ قصہ۔ ٻیاں ملاں تے ٻہوں وݙیاں پریشانیاں ہن۔ کنڈے تے ڳنا ݙیو تاں ہی اوکھ ہے عوام کوں، ولا پیسے صحیح حساب دے نہیں ملدے۔ 2 کلو کٹوتی ہوندی ہے، مݨ پچھوں او ڈھیر سارے پیسے بݨ ویندن۔ لیہ مل دا پہلا نمبر ہے پیا پیمنٹ والے پاسوں ہی تے، یعنی کہ صحیح نظام ہے پیا بالکل۔ اساں آہدے کوشش کرو جتنی وس لڳے تہاکوں لیہ مل دے اتے ڳنا ݙیو تے اپݨا مزے دی زندگی گزارو۔ جیں جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیا، سبسکرائب کرو چا تے لائک کرو چا تے نال دے نال گھنٹی دا آپشن ہی دبا چھوڑیسو، شیئر وی کر چھوڑیسو، کیونکہ اساں تہاکوں روز دیاں نویاں نویاں ویڈیو ݙکھیندے رہ ویسوں۔